جھوٹیاں قسماں کیتے۔ تعویذ لکھݨ واسطے قرآن آیا ہے؟ تعویذ لکھ لکھ کے تے قرآن کوں ویچی رکھو۔ ہاں، اللہ دے رسول نے نہیں فرمایا، من تعلق تمیمة فقد اشرک؟ جس بندے نے تمیمہ لٹکایا ہے، تعویذ ٻدھا ہے جس بندے نے، فقد اشرک، پکی ڳل ہے، اس بندے نے شرک کیتا ہے۔ او اللہ کوں شفا ݙیوݨ والا نہیں پیا سمجھیندا تے تعویذ کوں سمجھی کھڑا ہے۔ انجے ہے کہ کوئی نہ؟ اے آکھے جناب وارے دا بخار آندا ہے، کوئی آہدا جناب سجھ ابھار دا درد پوندا ہے، آکھے متھے دے ہک پاسوں درد ہے، سر دے ہک پاسوں درد ہے، تے جیڑھے ویلے آکھے سجھ چڑھدا ہے اس ویلے درد پوندا ہے۔ ایہدا نظریہ تاں اے ہے کہ شاید سورج دی وجہ توں